بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم کن لولیک الحجۃ ابن الحسن عسکری علیہ الصلوٰۃ والسلام، صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ ولیا وحافظا وقائدا وناصرا دلیلا وعینا حتی تسکنہ ارضک طوعا وتمتعہ فیہا طویلا۔ یا رب محمد وآل محمد وعجل فرجہم مخرج۔ آل محمد دی ذات تے بلند صلوات۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ صلوات۔ الحمد للہ رب العالمین۔ الصلاة والسلام علی من کان نبیا وآدم بین الماء والطین۔ صلوات۔ دعا کرداں مالک کائنات سادات عظام دی پھوڑی وچھائی، خرچ اخراجات، نذر نیاز قبول فرما۔ اڄ دے دن دا صدقہ اللہ انہاں گھراں نوں ہمیشہ آباد تے شاد فرما۔ زوار سائیں نوں مولا صحت آلی زندگی عطا فرما۔ تساں سارے عزت والے مومنین، مومنات، سادات، غیر سادات دا دربار عالیہ اچ ٹورا ہویا، مالک قبول فرما۔ حضرت مولا عباس علیہ السلام سرکار دے گھوڑے دا نام ہے اشعل۔ عرب وچ ڈھیر گھوڑے ݙو رکابی ہن، مگر سرکار وفا دا جیڑھا اشعل ہئی، اے ایسا وفادار گھوڑا ہئی۔ میں اپݨی جیڑھی نوکری اڄ کرݨی ہئی نا، ہݨ جیڑھی، او میں شروع کر ݙتی۔ کوئی میں فضائل نہیں پڑھنا، کوئی قصیدہ نہیں پڑھنا، بس میں او ڳل شروع کر ݙتی ہے۔ چونکہ اڄ 10 محرم ہے، علی دیاں دھیاں دے مکمل اڄڑݨ دا وقت ہے۔ اس واسطے میں ساری زندگی فضائل پڑھن، جے تئیں زندگی ہے پڑھیساں۔ ماݨ پئے مکدن زہرا دیاں دھیاں۔ علی دی دھی دی آخری فرمائش بھراواں تے، او جیڑھی آخری فرمائش ہئی نا، او ایہو وفا دے خالق تے کیتی۔ فرمایا، فضہ ونڄ میرے غازی نوں آکھ، ہک واری اپݨے گھوڑے نوں خیمے اچ لایا، اتے چڑھ کے، چونکہ خیام دا جیڑھی ہݨ تساں ویکھ آیو، ہݨ تاں ترائے خیمے انہاں بچائن۔ تے باقی دیوار نال عمران، انہاں نقشہ بݨایا ہویا دیواراں نال ٻاہروں ٻاہروں۔ اے جیڑھا تلہ زینبیہ ہے نا، اے خیمہ گاہ توں ڈھیر سارا 5-6 ایکڑ دور ہے۔ اے نی جو علی دی دھی خیمے چوں ٻاہر آ کے تے اتھے دھروئیاں ݙتیاں۔ نہیں، اے سیدزادیاں دے خیمے دی آخری قنات اتھائیں ہئی۔ ہݨ تینوں اندازہ ہو ڳیا ہوسی بھئی کتنے وݙے خیام گاہ ہن۔ تے بی بی فرمایا جو تہاݙے بعد میں شام ونڄݨا ہے۔ اے جو 1400 میل دا سفر ہے، بڑے بڑے گھوڑے سوار ہوسن، کتھائیں میں ہی آکھ ٻاہساں، جݙاں میں وسدی ہاں، میرے بھرا ہی گھوڑیاں تے بڑے سوہݨے لڳدے ہن۔ تو اے اشل گھوڑا بڑی لوگاں نوں تس ہئی۔ ہر جرنیل، ہر افسر اے چاہندا ہئی جو غازی دے لہݨ دے بعد اے گھوڑا میرے ہتھیں آوے، میں اس گھوڑے تے عرب وچ چڑھساں تے زمانے دی توجہ دا مرکز بݨساں۔ بندے آکھسن، اے علی دے پتر دا گھوڑا ہے، اے اس گھوڑے تے سوار ہویا ودا۔ مگر جیڑھے ویلے مولا عباس لتھے تے اس ویلے اس گھوڑے جنگل آلے پاسے منہ کیتا۔ ساری فوج پچھوں بھڄ پئی جو اشل نوں پھدی اے۔ ایݙا شاہ زور گھوڑا ہئی، اس نوں کوئی گھوڑا ہی نہیں پہنچیا۔ تے جداں کربلا وچ اجڑ کے تے اے قافلہ شام آلے پاسے ٹرے، جتھے رات ہووے ہا تے ہر کوئی سم ونڄے ہا، یعنی پچھلی رات اے اشل گھوڑا قافلے کول آ ویندا ہئی۔ ادھی راتیں سجاد دے قدماں تے منہ رکھ کے کدی پھپھیاں دی مکاݨ، کدی بھراواں دا پرسہ، کدی سجاد نوں بابے دا لہݨا۔ اے شام تک، میں جداں پہلی دفعہ کربلا ڳیام، اتھے ساݙے ہک مولوی صاحب رہندے ہن، انہاں ہک مینوں چھوٹی جئی کتاب ݙتی ہئی، کوئی میرے خیال ہے 35 صفحات تے مشتمل ہئی۔ او ساری اشل the history لکھی ہوئی ہئی، اشل گھوڑے دی۔ میں شروع کراں تے 1.5 گھنٹہ پڑھویساں۔ میں آدھی چوں ڳل شروع کیتی ہے، جتھوں ڳل کرݨی چاہیدی ہے جو تیرا نظام مصائب والا بݨ جاوے۔ جݙاں شام قافلہ پہنچے تے ترائے دیہاڑے شام دے ٻاہروں کھڑیاں رہیاں۔ اے اݙاں وی راتیں آندا ہئی۔ جیڑھی آخری رات آئی نا، مولا سجاد فرمایا، اچھا اشل، اللہ حافظ۔ اس آکھیا، مولا ہݨ؟ فرمایا، کل میریاں پھپھیاں اس بازار اچ داخل ہوسن۔ بازار چھوٹا ہے، رش ڈھیر ہوسی۔ رب ڄاݨے تیری ساݙی ملاقات ہووے نہ ہووے۔ تساں ذاکراں کول سݨیا ہے جو پیو پتر زندان دے ٻاہر ٻاہندے ہن راتیں۔ سݨیا ہے نا؟ اے ایہا وجہ ہئی، اس گھوڑے زمین تے ٹکراں ماریاں۔ اس آکھیا، یا دعا منگ میں اڄ مر جاواں، یا کوئی ایسا رستہ تلاش کر باقر دا بابا، جو میں ہر رات تیری زیارت کراں۔ فرمایا، اچھا ٹھیک ہے، توں ونڄ، جیڑھے ویلے شام ساری سئے جاوے نا، تاں میں زندان توں ٻاہر ڳلی اچ ٻیٹھا ہوساں۔ او مڑ کچھ عرصہ اے ہر رات آندا ہئی، سجاد تے باقر دے پیر تے منہ رکھدا ہئی، بڑا روندا ہئی۔ رات دے کسے وقت اچ نا، عمران بھائی، مکاݨ ٻیٹھا ݙیندا ہئی تے اسے ڳلی چ کوئی بندہ لنگھیا۔ اس اڳاں ونڄ کے پچھاں ݙٹھا۔ اس صبح خبر چلائی، یار، اے کوئی گھوڑا ہے تے رات نوں آندا ہے تے او اتنا روندا ہے جو اوندیاں اکھیں دیاں ہنجوں ڳلی اچ لڑھدیاں ہن۔ ٻئی رات کجھ بندے مزید آئے، وت ہور خبر پھیلدی پھیلدی پوری شام اچ پھیل ڳئی۔ اے ڳل یزید تک پہنچائی۔ انہاں آکھیا، لعنتیا، پتہ ہی مرد دیواراں نال لڳ کھڑدن تے عورتاں مکاناں دیاں چھتاں تے۔ بندیاں واجب سمجھ لیا ہے جو ہر رات حسین نوں رووݨا ہے۔ جیڑھیاں آس پاس دے مکان ہن یا ڈھہا چھوڑ تے یا ایدا کوئی بندوبست کر۔ عورتاں چھوٹے چھوٹے ٻچے چا کے ساری رات مکان دی چھت تے ٻیٹھی رہندیاں تے مرد رستیاں اچ کھڑے ہوندن، کیڑھے ویلے آسی غازی دا عزادار گھوڑا۔ پتہ ہی ہے حیوان دی ایݙی تبلیغ ہے جو پوری شام تیرے تے لعنت پئی کردی ہے۔ او پھر بڑے فوجاں لائیاں، بڑے انتظام کیتے، کہیں طریقے اشعل نوں گرفتار کرو۔ اے ایݙا وݙا شہ زور حیوان ہئی مخدوم صاحب، اے مکاناں دی چھتاں توں چھلانگ مار ویندا ہئی۔ ہک دن شام ویلے نا، اے حرامی تخت تے ٻیٹھا ہے تے بڑا پریشان ٻیٹھا ہے۔ اتوں شمر آ ڳئی۔ شمر پچھیا، امیر، کیوں پریشان ہے؟ اس آکھیا، میرا سارا مقصد فوت ہو ڳیا ہے، باقی تاں میں تبلیغ توں ہر کہیں نوں ݙک لیا ہے۔ میں سݨیا ہے کوئی عباس دا گھوڑا ہے، جیڑھا رات نوں آندا ہے تے بیمار نوں مکان ݙیندا ہے، تے اس دی وجہ توں لوگ میرے خلاف ہو ڳئے ہن، تے میں تے چار راتیں ہو ڳئین کوشش کر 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 کے گھوڑا گرفتار ہی نہیں ہوندا۔ تے اس حرام زادے ہس کے آکھیا، یزید، توں پریشان نہ ہو، توں سم ونڄ، فوجاں ہٹا لے، ہک سپاہی دی ڈیوٹی لا، جیڑھے ویلے گھوڑا آوے نا، او سپاہی مینوں جگاوے، کل مینوں قتل کر ݙیویں، اگر غازی دا گھوڑا تیرے کول نہ ہویا تاں۔ اس آکھیا، خیال کر، ایݙا شہ زور۔ اس آکھیا، جو بھی ہے، مینوں پتہ ہے جو عباس دے گھوڑے نوں گرفتار میں کیویں کرنا ہے۔ زندگی دا پتہ کوئی نہیں۔ بڑے بڑے لوگ دنیا توں ٹر ڳئے، بڑے بڑے مورخ، محقق، علماء، مجتہد، ذاکرین، بزرگ، سلطان ٹر ڳئے۔ کجھ کجھ کیتی ہوئیاں ڳلاں بندیاں دیاں ممبراں تے رہندیاں۔ اس حرام زادے پورا یقین ݙیوایا ہے، توں پریشان نہ ہو، میں وعدہ کرداں، گھوڑا کل تیرے اصطبل اچ ہوسی۔ بس رات لتھی، مخبر کھڑا ہئی، ایݙوں رات ڈھلی، ایݙوں غازی دا گھوڑا ڳلی اچ داخل ہویا، اݙوں سپاہی ونڄ کے شمر نوں جگائے، غازی دا گھوڑا آ ڳئے۔ اے کتا اٹھیا، اس خاردار تازیانہ چایا۔ اے اتھے آیا جتھے زانواں تے متھا رکھ کے ماء دی لتھی چادر نوں رت ٻیٹھا روندا ہئی۔ اس حرام زادے ایݙا زور نال سجاد دی کنڈ اچ تازیانہ مارے، خون دا فوارہ ٻاہر آئے۔ باقر ہتھ ٻنھ کے آہدا ہے، نہ مار، اے مر ویسی۔ ایدی آس تے زندان اچ ٻیٹھیاں آباد رہوو۔ اللہ تہاݙی ہائے قبول فرماوے۔ اس کتے آکھیا، مینوں پتہ ہے تہاݙی زبان، تہاݙا حکم، تہاݙے امر حیوان بھی منیندن۔ میں ساری رات تیرے بابے نوں مریساں، اگر اے گھوڑا واپس نہ آیا، تیرا بابا سݙے یا توں سݙیں، تاں میں وعدہ کریناں، اگر او آ ڳیا تاں تیرے بابے نوں نہ مریساں۔ تے بھڄ پیا محمد باقر، ڳلی اچ ہتھ ودھا کے آہدا، دادے غازی دا گھوڑا، واسطہ ای میری ماء دی لتھی چادر دا، انہاں قدماں تے واپس آ، میرے بابے دی کنڈ بھار نہیں چیندی۔ شاباش، شاباش، اللہ تہاݙی ہائے قبول فرماوے۔ آہدے نے گھوڑا مڑ پیا ہے ڳلی اچ، تے ہائے ہائے پئے ڳئی ہے۔ کیݙا وفادار گھوڑا ہے، محمد باقر دے ہک سݙ تے واپس آ ڳیا ہے۔ اے اس ڳل دا نتیجہ ہے، جے سمجھ آ ڳئی تے گھر تئیں روندا ویسیں۔ اس حرام زادے بھڄ کے گھوڑے دی گردن اچ ہتھ پائے تے ہس ہس کے ودا آہدا ہے، او شام آلیوں، ایہو غازی دا گھوڑا ای جیڑھا گرفتار نہ ہئی ہوندا، کوئی ہے تاں چھڑاوے، یا اس گھوڑے جو ایݙا شہ زور ہے، جرات اس تاں ہٹ جاوے۔ تساں سݨیا ہوسی، زندان نوں ڳلی آلے پاسے ہک چھوٹی جئی لوہے دی ٻاری ہئی۔ بزرگ پڑھدے ہن، کہیں کہیں ویلے معصومہ آ ٻہندی ہئی۔ ماواں پچھن ہا نا، معصومہ اتھاں کیا کریندی ہیں؟ تاں رو کے آکھیا، میرا بابا سفر ڳیا ہویا ہے، راہ ٻیٹھی ویہدی ہاں، ولسی مینوں سینے تے سمیسی۔ جیڑھے ویلے زندان دے نالوں گھوڑا گزرے ہے نا، تے حسین دی 4 سال دی دھی اے رنگ ݙٹھا ہے۔ مینوں ویکھ بھائی، قرآن دی قسم، اچا ٻولی ہے حسین دی تسی دھی۔ بی بی آہدی ہے، واہ چاچے غازی دا گھوڑا، میں اکھیں نال اڄ اے رنگ ہی ویکھݨ ہوسی۔ تیری زین تے تاں علماں آلا چاچا ٻہندا ہئی۔ اڄ دے بعد کوئی شرابی ٻہسی؟ حسین دی دھی دی ڳل سݨ کے گھوڑے گردن چھڑائی ہے۔ دیواراں ٹکراں مارݨیاں شروع کیتیاں۔ آخری ساہ آئس، پچھاں منہ کر کے آہدا ہے، سردار دی دھی گواہ رہویں، میں مر ڳیاں، میں کنڈ تے غیر نوں نہیں ٻہݨ ݙیندا۔ شاباش، شاباش، اللہ تہانوں وسدا رکھے۔ اللہ تہانوں، بسم اللہ کرو۔ اس گھوڑے دی واڳ نپ کے عباس خیمے چ آیا۔ ہائے، عباس واسطے ہر لمحے امتحان بھی ہئی تے غازی واسطے اے موت بھی ہئی۔ ہݨ ݙس، جیڑھے جرنیل دی فوج ہی کائی نہ ہووے تے سامݨے بھیݨاں کھڑیاں ہوون۔ عباس سڄے ݙٹھا، کھٻے ݙٹھا، ادوں عالیہ سئیݨ دا حکم ہئی، مینوں گھوڑے تے چڑھ کے وکھا۔ غازی، تساں سردار لوگ ٻیٹھے ہو، سارے ڄاݨدے ہو، جیڑھا گھوڑا ہوندا ہے، اکثر کھٻے پاسوں چڑھیندا ہے۔ گھوڑے دی زین تے غلام عباس سائیں، اللہ تہاݙے گھر آلی سیدزادی نوں شفا ݙیوے۔ مولا عباس دا صدقہ، گھوڑے تے کھٻے پاسوں چڑھیندا ہے۔ ترتیب چڑھݨ دی اے ہوندی ہے، کھٻی رکاب وچ پہلے سوار کھٻا پیر رکھدا ہے، وت کھٻا ہتھ گھوڑے دی زین دی کوچ اچ یا جاد اچ، پھر سڄا پیر چا کے ولا کے تے سڄی رکاب اچ۔ ٹھیک آہدا کھڑاں؟ اے گھوڑے تے چڑھݨ دا طریقہ ہے، ترتیب ہے۔ ہݨ خیام اچ عباس گھوڑے دی کھٻی رکاب اچ کھٻا پیر ہی پایا، ہتھ ہی جاد اچ پایا، سڄا پیر چاوݨ لڳا ہے۔ بھاویں علی دی مکمل طاقت دا مالک ہئی، غازی ترے دفعہ کوشش کیتی ہے، زین تے چڑھ نہیں سڳیا جو اکبر دی موت کھا ڳئی ہے۔ سڄے ݙٹھا، کھٻے ݙٹھا۔ او شالا دعا منگی کرو، کوئی وسدا لٹیوے نہ۔ جݙاں بندے امیر توں غریب ہو جاون نا بھائیا، قرآن دی مینوں قسم ہے، بندے دو دعاواں منگدن، میرا اللہ، یا اتنا مینوں وسا چا جو میں ٻاہر نکلݨ دا ہوواں، تے یا میرا اللہ مینوں موت ݙے چا۔ جیڑھے لوگ میرے بوہے دعا منگدے ہن، اڄ او مینوں ویکھ کے ہسدن۔ عباس جو جرنیل ہئی، تے جݙاں اجڑے ہوئے نوں کوئی تکلیف ہووے یا کوئی ایہو جیہاں موقع ہووے تے سڄݨ یاد آندن۔ ٻولو، ٹھیک آہدا کھڑاں؟ سڄے کھٻے ݙٹھا تے غازی ویݨ کیتا ہے، کدے ڳئے او میرے زوراں آلے جوان؟ اڳے تاں میں چڑھدا ہیم گھوڑے تے، کݙاہوں اکبر آ ویندا ہئی، کݙاہوں عون آ ویندا ہئی، کݙاہوں قاسم آ ویندا ہئی، تے اڄ بھیݨاں کھلیاں ویندین، مینوں گھوڑے تے چڑھاوݨ آلا کوئی نہیں۔ بس اے ویݨ مکا، کوچ اچ ہک ضعیفہ دا ہتھ آیا، آ میں چڑھاواں۔ کون ہے؟ فرمیندن، میں قاسم دی ماں۔ غازی آہدا ہے، بی بی کیوں تکلیف کیتی نے؟ سئیݨ آہدی ہے، میں آپے تاں نہیں آئی، توں گھوڑے تے چڑھݨ لڳا ہیں، میرے خیمے اچ قاسم دی لاش دے ٹکڑے اٹھیوݨ پئے ڳئے۔ ہر ٹکڑے چوں آواز آئی ہے، اماں بھڄ پئو، چاچا کلھا رہ ڳیا۔ آباد راہویں، آباد راہویں، آباد راہویں، اللہ تہانوں وسدا رکھے۔ بھلا ہووی، سئیݨ راضی ہووی۔ عباس اڄاں گھوڑے دی زین تے لائی ٻیٹھا، وت کوچ اچ ہتھ آیا ہے، میں چڑھاواں۔ غازی آہدا ہے، توں کون ہے؟ آواز آئی ہے، چاچا، میں او تیری بھتیجی۔ نہ صابرے رہن پچھݨ آئیاں، تیرے بعد میں کینوں ونڄݨے۔ ہائے، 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 بھلا ہووی۔ عباس دا گھوڑا خیام وچ ودا ٹردا ہے۔ ٻیٹھا زین تے ہئی، مک ڳیا ہئی۔ چوتھا چکر ولا ہے۔ یا بی بیاں دی حالت غازی ݙٹھی۔ کہیں بی بی the برقع ڈھہہ ڳئے، کئی بی بی آپ زمین تے جھݨ پئی۔ سیدہ آہدا ہے، اشل جلدی کر، مینوں خیمے چوں ٻاہر لے ونڄ، کوئی بی بی مر ویسی۔ جیڑھے پہلے مارے ڳئے ہن، او پتر ہن، کوئی نہ دفنیسی، خیر ہے، مرد ہن، اے بی بی ہن۔ اگر کئی بی بی مر ڳئی تاں جینوں اکبر دی موت کھا ڳئی ہے، میرے بعد کیویں دفنیسی؟ واہ بھائی واہ، واہ بھائی واہ، اللہ تہاݙی ہائے قبول فرماوے۔ گھوڑا دوڑیا، چوتھی قنات لنگھدا پیا ہئی، زمین ہلی ہے۔ ہکل آئی ہے، غازی ہک واری پچھاں ویکھ۔ عباس پچھاں ݙٹھے تاں 22 سال دا ٻڈھڑا سجاد ہے۔ ہک ہتھ باقر دے مونڈھے تے رکھی ودا ہے، ٻئے ہتھ اچ عصا ہے، ہکلاں ودا مریندا ہے، ݙسی ونڄ خیمے کیویں لاوݨے۔ غازی گھوڑے توں لتھا ہے، متھا چم کے آہدا ہے، نہ رو، میرے بعد نہ ہوسن نہ لاوݨے پوسن۔ غازی آہدا ہے، میں لہہ ونڄݨا ہے، فوج آ ونڄݨی ہے، خیمیاں کوں بھا لڳ ونڄݨی ہے۔ آباد راہویں، آباد راہویں، آباد راہویں۔ خدا ڄاݨدا ہئی ہر بی بی ویݨ کیتے۔ عباس گھبرا ڳیا ہے۔ سیدہ آہدا ہے، اشل، میں تینوں حکم پیا ݙینا، اللہ تینوں جتنی طاقت ݙتی ہے، ساری طاقت استعمال کر۔ کوئی بی بی مینوں نہ سݙے، مینوں خیمے چوں ٻاہر لے ونڄ۔ اتنی تیزی نال دوڑیا گھوڑا، ادھے منٹ اچ آخری قنات تے پہنچ ڳیا ہئی۔ قریب آئی جو غازی دا گھوڑا قنات چوں ٻاہر نکلے، پچھوں فضہ ہکل ماری ہے، فضل دا واسطہ ای، گھوڑا موڑ۔ غازی گھوڑا موڑیا، زین توں لتھا ہے، ݙس اماں۔ آہدی ہے، میری کیا مجال ہے تیکوں واپس بلاواں، ہک واری بھیݨ دے خیمے ونڄ۔ روݨ آلیا، غازی لاہور دی ملکہ دے خیمے چ آوے، وال کھلے ہوئے۔ قنات تے متھا ودی مریندی ہے۔ غازی آہدا ہے، کیوں پئی روندی ہیں؟ آہدی ہے، جݙاں میدان ونڄیں، حسین کوں مل کے نہ ونڄیں۔ غازی توں گھوڑے تے چڑھدا ریہے، حسین دی کمر جھک ڳئی ہے۔ پڳ کھلی ہوئی ہے، کناں نال سݨے، نجف دو منہ کر کے آہدا ہے، بابا غازی چھوڑی وے۔ آباد راہویں، آباد راہویں۔ بس ختم ہو ڳئی نوکری۔ عباس ٻاہر آئے۔ شبیر آخری سلام۔ سیدہ آہدا ہے، چوکھے ہتھیار چائے نی؟ غازی آہدا ہے، جیڑھے جواناں کول ہوندن۔ سیدہ آہدا ہے، تینوں پتہ ہے میں خالی ولی ماء دا پتر ہاں۔ عباس آہدا ہے، حکم کر۔ فرمایا، سارے ہتھیار رکھ چھوڑ۔ غازی سارے ہتھیار رکھن، ہکو نیزہ چا کے فرمیندن، اس نال ہی لڑنا نہیں، صرف دفاع کرنا ہے۔ جدوں تیر آوے اڳوں روکݨا ہے، جدوں پتھر آوے ایہو نیزہ استعمال کرݨا ہے۔ بزرگ پڑھدے ہن، ٹردا ہی ویندا ہئی تے خیمے دو منہ کر کے آہدا ہئی، معصومہ ہݨ پاݨی نہ آوی، گلہ نہ ݙیویں۔ ٻاہر آ ویکھ، تیرے بابے ہتھیار ولا لین، خالی ہتھ پیا وینا۔ صدقے، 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 بھلا ہووے۔ اللہ تساں ساریاں نوں کربلا لے جاوے۔ میں دعا منگداں، ماجد سائیں، اڄ 10 محرم ہے، اڄ دے دن دی حسین دی تس دا واسطہ دے کے دعا منگداں۔ سارے مومن تے ساریاں میریاں دھیاں بھیݨاں، تہاݙے واسطے دعا ہے، اللہ اسے سال تہانوں کربلا لے جاوے۔ جݙاں نہر علقمہ تے زوار ویندن، نہر اچوں پنج قدم اڳاں، مݨ توں، کنارے توں پنج قدم اڳاں، اڄاں ہی ہک علم لڳا ہوئے، اوہدے اتے ݙو ہتھ بݨے ہوئے۔ اے ایہا جا ہے جتھوں غازی مشک بھری ہے۔ مشک بھر کے موڈھے اچ پا کے فرمیندن، گھوڑا کوشش کر متاں خیمے پہنچ ونڄوں۔ گھوڑا واپس ٹریا ہے، حرامیاں ساریاں صلاح کیتی ہے، پاݨی پہنچ ڳیا، جنگ جتی ہوئی ہر ویلی۔ روݨ آلیا، ساری فوج ترٹ پئی ہے، کوئی پتھر مریندے، کوئی تیر مریندے۔ حرمل حرامی آہدے، مینوں ابن سعد آکھے یا مشک اچ تیر مار۔ اے بے غیرت آہدے، میں گوݙی لا کے تیر مارے، مشک پھٹی اے، غازی جھڑ پئے۔ گھوڑے دی گردن تے منہ رکھ کے آہدا ای نہ بھڄے، میری محنت لڑھ ڳئی اے۔ آباد راہویں، آباد راہویں، آباد راہویں۔ بڑی سوہݨی مکاوݨ ݙتی ہئی۔ سردار، میرا آخری سلام۔ شبیر آہدا، مینوں اس ویلے بڑا احساس ہویا، بھرا بھراواں دی کمراں دے زور ہوندن۔ سید آہدا، اکبر دی موت گھٹ کوئی ناہی۔ قاسم دی لاش دے ٹکڑے ݙٹھی کھڑا ہم۔ میری دھی ہک رات دی پرنی ہوئی بیوہ ہو ڳئی ہئی۔ سید آہدا ہے، اس ویلے میرے دل نوں بڑی تکلیف ہوئی ہے، جݙاں غازی آکھیا، میرا آخری سلام۔ تے گھوڑے نوں فرمایا، مینوں خیمے آلے پاسے نہیں، فوج آلے پاسے لے ونڄ۔ رش اچ ونڄ کے داخل ہو، مینوں زین توں لہندا حسین نہ ویکھے۔ گھوڑا واپس ٹرے، شبیر دی پڳ کھل ڳئی ہے۔ انجے ݙوہیں ٻاہیں ودھا کے ودا آہدے، میتھوں دور نہ ونڄ، نہیں ٹر سڳدا، جھک کمر غریب دی ڳئی ہے۔ او میں جیندا نہیں۔ صدقے، صدقے، صدقے۔ 126 دفعہ علماء دی تحقیق ہے، حسین غازی دے پہنچدیاں تائیں 126 مرتبہ جھݨے تے وت اٹھا ہے۔ لاش دے سرہاندے آیا، غازی، غریب ملݨ آیا ای۔ آہدن غازی دی لاش تڑپ ڳئی ہے۔ جے تائیں میں جیندا ہم غریب ناہی سݙایا، ہݨ کیوں سݙایا ای؟ سید آہدا، ایدی وجہ ہی ݙسیساں، پہلے پچھݨ آیا، مینوں ݙس، ہے دستور سواراں دا لہندے کوچ دے وچ ہتھ پا کے، او میکوں ݙس غازی، توں کیویں لتھا ہیں، ݙوہیں بازو کلہا؟ غازی آہدا ہے، پہلے سر جھݨیا، پچھے میں اللہ راسی دے پھس ڳئے پیر رکاوے۔ او میکوں بابے آݨ۔ جی سید، جی سید، اللہ بھلا کری۔ بس ختم نوکری۔ اللہ تہاݙی محنت، اللہ تہاݙی پھوڑی وچھائی قبول فرماوے۔ اچھا پھر پڑھ دینا، ہے دستور سواراں دا لہندے کوچ دے وچ ہتھ پا کے، میکوں ݙس غازی، توں کیویں لتھا ہیں، ݙوہیں بازو کلہا؟ غازی آہدا ہے، پہلے سر جھݨیا، پچھے میں اللہ راسی دے پھس ڳئے پیر رکاوے۔ او میکوں بابے آݨ لہایا ہا، وچوں نجف اشرف۔ صدقے، صدقے، ختم ہو ڳئی نوکری۔ ہک ویݨ ہور کرداں۔ غازی میں غریب ہاں۔ عباس آہدا ہے، مولا میرے جیندیاں تائیں تاں غریب ناہی سݙایا۔ سید آہدا ہے، ویکھسیں نا، میری حالت ویکھ کے تینوں پتہ لڳ ویسی جو میں کیݙا غریب ہاں۔ غازی آہدا ہے، ایہو تاں مجبوری ہے جو میری ہک اکھ اچ تیر ہے تے ٻئی اکھ اچ خون تے ریت ہے۔ اکھاں بند ہن، نظر کوئی شے نہیں آندی۔ اکھیں صاف ہوون نا، میں ویکھاں۔ فرمیندن، میں تیریاں اکھاں صاف کراں؟ مولا تہاݙی کریمی۔ فرمیندے، نہیں، نہیں، اے جیڑھی میں اکھاں صاف کرنی ہن، اے میری مزدوری ہے۔ چونکہ میرے نانے دا فرمان ہے نا، جݙاں غربت آ جاوے، اݙاں کہیں دے اڳوں ہتھ نہ پھیلاؤ۔ بھلا ہووی، اݙاں مزدوری کر گھنو۔ سید آہدا ہے، ویکھ، اڄ اس جہان اچ میرے توں وݙا غریب کوئی نہیں۔ تے میں بھیک کیندے کولوں منگاں؟ میں آپ مزدوری کریناں۔ تیریاں اکھاں صاف کرداں، وت اجرت منگساں۔ غازی آہدا ہے، میں کیا ݙے سڳداں؟ فرمیندن، اوہو منگساں جیڑھا کجھ ݙے لیسیں۔ آہدا ہے، حکم کر۔ فرمیندن، پہلے مینوں مزدوری کرݨ ݙے۔ اکھ چوں زور امامت نال تیر چھکا، ٻئی اکھ چوں خون تیرے صاف کیتا ہے۔ غازی ݙٹھا ہے، آہدا، واقعی توں غریب ہیں۔ حسین آہدا، کیویں پتہ لڳئی؟ غازی آہدا، اکبر دے لہݨ نال تیری ݙاڑھی چٹی ہوئی ہے، تے میرے لہݨ نال تیری کمر ترٹ ڳئی ہے۔ سید آہدا، جوان بھراواں دی موت ہے، جیڑھی بھراواں دیاں کمراں تروڑ ݙیوے۔ آباد راہویں، آباد راہویں۔ میں اجرت منگداں، بس آخری ہک منٹ پڑھداں۔ ماشاءاللہ میرا عزیز ہے، پتر ہے، بڑا مصائب خان ذاکر ہے، اللہ رنگ لاوے ضیغم عباس نوں۔ بس میں آخری ہک سطر پڑھداں۔ غازی ݙے اجرت، مولا حکم۔ فرمیندن، بھرا سݙ۔ ہائے، عباس دی لاش تڑپ ڳئی۔ ایہا ڳل مدینے ݙسیاں، میں اماں توں پچھی آیاں۔ جݙاں ٹرݨ لڳے ہاسے، اماں نبی دی قبر تے میرا ہتھ رکھایا۔ مینوں آکھیا، متاں سمجھیں میرے بھرا آلے سردار ہن، توں نوکر ہیں۔ سید آہدا، نہ گھبرا، تینوں مدینے دا کوئی ضامن ݙیواں۔ بندہ ایݙی گرمی اچ کیا ٻیٹھا کریندا ہے جیڑھا میری سطر سݨ کے ہائے نہیں کردا؟ غازی آہدا ہے، کتھے مدینہ، کتھے کربلا؟ بھرا دا سر چایا، ذرا انج کر کے ݙٹھا، ہک بی بی ہے جیندے ݙوویں ہتھ پاسے تے رکھے ہوئے تے رو کے کھڑی آہدی ہے، سݙ چا، تیرے بعد ایندی کہیں نہیں منݨی۔ غازی آہدا ہے، کون ہے؟ سید آہدا ہے، او میری ماں ہے، جیں ترٹے ہتھ نال تیرے چولے سیتے۔ عباس آہدا، ہائے او میرا غریب بھرا۔ صدقے۔ میں اے منبر حسین تے پہلی دفعہ اس انداز نال اے جملہ میں پڑھیا ہئی۔ میں بڑا پریشان ریہاں۔ اس جملے نوں پڑھݨ واسطے 5 سال، عمران بھائی، قرآن دی قسم ہے، 5 سال میں اندر دفنا کے، ساجد لالا فرحت، میں اندر لے کے، میرے کولوں پڑھ نہیں سڳیندا جو میں اس جملے نوں ادا کیویں کراں، سمجھ نہیں آندی۔ بس اخیر میں فیصلہ کیتا کہ جو تیرے دل دا ارمان ہے نا، او توں ݙس چھوڑ۔ تاں میں منبر تے آکھیا، کربلا 61 ہجری 10 محرم، جمعے دا ݙینہہ ہئی، ݙوپہراں دا ویلا ہئی، کربلا دی گرم زمین تے بھرا دی جھولی اچ بھرا مر ڳئے۔ عرش ہلݨ پئے ڳیا تے ہویا کیا ہے؟ عباس کوں ٹور کے مقتل وچ، عباس کوں ٹور کے مقتل وچ، او شبیر کیتا اعلان، تیری چادر عالیہ نہیں بچدی۔ ماتم کر یار، سر تے ہتھ لایا، آکھ ہائے حسین۔ سید کھڑا آہدا، جھک کے مر ڳئی، مک نظر ڳئی، میکوں عالیہ بھیݨ ݙسیندا نئیں۔ قاسم توں ڈھیر ونڈی ڳیا، میں توں ہݨ عباس چویندا نئیں۔ او نہیں ہتھ پئے لبھدے غازی۔ ماتم کر یار۔ آکھو ہائے عباس۔